سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشنال لي بيتسن ببزلهم وسلامكم بزح رفيرة لي كبرات حواتي انكو عدوما نوشانا لي بسلام مزاهم نيلوم عنتي فيديوز خاون كعاني كم تلمود علتها وشرفي بتسألي معداقا ويكعا بحاولة إلوون بنا إثيوبيا نقد بانكي كم أون بالعلم تنسشرفا ناكل لي بانكتات إنماني النزول لو معنتي مسكرم 16 ويكعا سبتمبر 26 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند ستيرلينج عمان ريال جوردان بحرين سعود عرب ريال يونايتد عرب أميريت درهم بحرين تركي إسرائيل شغل جبسي وزت زبالو كرينا سناي زانحيت سناي مكتتال لشانالي حدش تزخنكم سبسكرايب نمدلو عزيكا لايك شير ناقوركم أبرتاتعني لايك شير نتقور ليكا كابلبنا مسكن قوية لو ما عنتي زالي معداقة بستوسن ملكعو قناش هرئنا له بتقاران خاني بانكتات بتعمي وسخ عرئنا له مالتيو بمجمريا أنريو ناي أمريكا دولار يتخون ناي أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 230 شومنتن قرشن 75 سنتيمن كشرف كلو 100 دولار 13 شحن شومنتن 295 قرشن يمزلو دولار بناي أواش بانكي 243 قرشن نتبي 12 سنتيمن كشرف كلو 100 دولار 14 شحن 300 10 قرشن إنها تجزأ وعيلله دولار بتقالي معداقة ويكعا بحوالة 264 قرشن 75 سنتيمن كشرف كلو 100 دولار 16 شحن 475 قرشن كشرف وعيلله مالتيو قتيلا نريو يورو بنا إثيوبيا نقد بانكي 261 قرشن 65 سنتيمن كشرف كلو 100 يورو 16 شحن 265 قرشن كشرف وعيلله يورو بناي أمهارا بانكي 268 قرشن نتبي 36 سنتيمن كشرف كلو 100 يورو 16 شحن 836 قرشن يخون له مالتيو يورو بزقلي معداقة ويكعا بحاولة 293 قرشن 72 سنتيمن كشرف كلو 100 يورو 19 شحن 372 قرشن إنها تشرفه وعيل له بمقص نريو ناي سويسرلاند فرانك ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 269 قرشن 35 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 16 شحن 935 قرشن كجزء وعيله مالو ناي سويس فرانك بناي وجاجن بانكي 278 قرشن 82 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 17 شحن 882 قرشن كجزء وعيله ناي سويسرلاند فرانك بناي إثيوبيا بلاك ماركت 307 قرشن نتوي 38 سنتيمن كشرف كلو 100 ناي سويسرلاند فرانك 20 738 قرشن إنها تجزء وعيله قتيلا نريو ناي كندا دولار بنا إثيوبيا نقد بانكي 98 قرشن 35 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 9835 قرشن يمزلو كندا دولار بناي وجاجن بانكي 103 قرشن 74 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10347 قرشن يخون له كندا دولار بتقلي معداقة ويكعا بحاولة 218 قرشن 58 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11,858 قرشن إنها تشرفه وعيل له قتيلا نريو ناي أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 88 قرشن نتوي 82 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8,880 قرشن يمزلو مالتيو أستراليا دولار بناي وجاجن بانكي 39 قرشن 7 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9370 يمزلو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت 108 قرشن نتوي 82 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10,880 قرشن إنها تشرفه وعيل له قتيلا نريو ناي تشاينا يوهان بنا إثيوبيا نقد بانكي
ናይ ቻይና ዩዋን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 19 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 1906 ይመጽእ ኣሎ። ቻይና ዩዋን ብናይ ወጋገን ባንኪ 19 ቅርሽን 90 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 1990 ክሸርፍ ውዒሉ ኣሎ። ቻይና ዩዋን ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 23 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 2310 እናተሸረፈ ውዒሉ ኣሎ። ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 182 ቅርሽን 86 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 18286 ቅርሽን ይመጽእ ኣሎ። ፓውንድ ስተርሊንግ ብናይ ወጋገን ባንኪ 193 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 19375 ቅርሽን እናተሸረፈ ውዒሉ ኣሎ። ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 221 ቅርሽን 72 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 22172 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። እስካብ ሕዚ ክንሪኦ ፀንሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን። ካብ ናይ ዓረብ ሃገራት ተቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብክባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ይክኸውን። ቅድሚ ናብ ናይ ኩዌት ዲናር መስጋርና ላይክ ዘይገበርኩም ላይክ ገበሩ ንምስትዋስ ዝኣክል ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ሓደ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 445 ቅርሽን ነጥቢ 30 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 44530 ይመጽእ ኣሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኣምሃራ ባንኪ 464 ቅርሽን ነጥቢ 92 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 46492 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 540 ቅርሽን 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 54051 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋቲ ብመቐጻሊ ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 37 ቅርሽን 76 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 37,76 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 43,51 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም 44 ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 44 ቅርሽን ነጥቢ 86 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44,86 ቅርሽን ይመጽእ ኣሎ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑድ ዓረብ ሪያል ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 36 ቅርሽን ነጥቢ 90 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 36,90 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 42 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 42,35 ቅርሽን ይመጽእ ኣሎ። ምስ ናይ ዱባይ ብጣዕሚ ልዩነት እንሄዎ ናይ ሓደ ቅርሺ ማለት እዩ። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 43 ቅርሽን ነጥቢ 92 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 43,92 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረ ኣብ ስዑድ ዓረብ ትርከቡ እስኪ ኣብዚ 2-3 መዓልቲ እዚ ዝሓወልኩም ተለኢኹም ክንደዚ ሓዊልና በሉ እንደዚ ኣብዚ ቦታ ሓዊልና ኢልኩም ሓበሬታ ኣቕምጡ ማለት እዩ። ንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ኣብ ሰሙን እዚ ሓዊለ ዝብል ሰብ የለይ እና ዝሓወልኩም ተለኢኹም ደሃይ ሃውና ማለት እዩ። ወሲኽ ደኣኒሱ ብላክ ማርኬት ወሰኺ የሪእና ኒየ ብርግጽ ኣብ ሰሙን እዚ ወሲኽ ሓፈሻዊ ክንሪኦ ከለና ወሲኽ እዩ። ግን ድማ ኣብዚ 2-3 መዓልቲ ካብ ዝረኣናዮ ግን ሎማዓንቲ ንእሽተን ቅናሽ ኣሪእና ኒሆ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 428 ቅርሽን ነጥቢ 56 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 42,856 ቅርሽን ይመጽእ ኣሎ። ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር
ናይ ጆርዳን ዲናር بتسليم عداقة ويكعام بحاولا 232 قرش النتبي 56 سنتيمين كشرف كلهم 100 ناي جوردان دينار 23 شحن 256 قرش يمزألو قصيلنا نريو ناي بحرين دينار ناي بحرين دينار بتسليم عداقة ويكعام بحاولا 437 قرش النتبي 0.5 سنتيمين كشرف كلهم 100 ناي بحرين دينار 34 شحن 705 يمزألو مالتيو قصيلنا نريو ناي تركي ليري ناي تركي ليري بتسليم عداقة ويكعا بحاولا 3 قرشن 98 سنتيمين كشرف كله 100 ناي تركي ليري 398 قرشن يمزألو مالتيو قصيلنا نريو ناي جبسي إيجيبتشن باوند ناي جبسي إيجيبتشن باوند بتسليم عداقة ويكعا بحاولا 3 قرشن 41 سنتيمين كشرف كله 100 ناي جبسي إيجيبتشن باوند 341 قرشن يمزألو مالتيو قصيلنا نريو ناي إسرائيل شقل ناي إسرائيل شقل بتسليم عداقة ويكعا بحاولا 49 قرش نتبي 10 سنتيمين كشرف كله 100 ناي إسرائيل شقل 4920 يمزألو مالتيو كبرات حواتي لو ما عندي مسكرم 16 ويكعا سبتمبر 26 زنبرا على تاوشر في كم زي مسل نيرو لو ما عندي بستوصل ملكعو قناش أرينا نيو يهند أمبر زناي كل بنك تادما بدعمنا وسخ أين زركبها كبرات حوادي حزون ببنك يشرف الزبل زنهي لمثالي نقابلناس ناي سعود عربيال بني أواش بانكر وعن كل تنهد بسنة حامشتن قوون كله بتسأليم علاقة عني اسكار 4 قرشي دا أيخون بر جن اسكار 4 3 شحن ليس عن كل اسكار 4 بلوة سلازين ساتون بقنا شيء مزجوزنا أزي إتوانا بلاك ماركي زجوز إد أمبر كابانا زجوز إد أمبر كتسان حنا نسوز جاز الناس لذي خنا نساتون رمو وس كأنيسهم يمزجوزنا أنا حزول بني أواش بانك يبلج أزلوا سلازي كبرات حواتي بتي نعاقاتكم زواتكم مشرافيو محواليو كبرات حواتي النابي ريزات مسل نيرا اسكعبي دي فز آمن استخداتلكم نيك